السلام عليڪم پيارا سبسڪرائبرو، جيڪي جيڪي منهنجا سبسڪرائبر آهن، جيڪي هي وڊيو ڏسي رهيا آهن، انهن جي وڏي مهرباني ۽ جيڪي منهنجا سبسڪرائبر نه آهن، اهي به هي وڊيو ڏسي رهيا آهن، انهن جي به وڏي مهرباني جن اڃا تائين سبسڪرائب نه ڪيو آهي منهنجو چينل. ڪيو نه يار سبسڪرائب ڪيو ۽ بيل آئيڪان جيڪو آهي اهو به دٻائي ڇڏيو ته جيئن منهنجا نوان نوان وڊيوز جيڪي ايندا، اهي توهان ڏسو، توهان ڏي باقاعدي بيل ايندي ٽرنگ معنيٰ نئين وڊيو اچي وئي آهي، وڊيو توهان ڏسو. هاڻي منهنجي هي نئين وڊيو آئي آهي جيڪا اها توهان ڏسي رهيا آهيو. سبسڪرائبرز جيڪي آهن، جيڪي سبسڪرائبر ناهن، اهي انهن کي مان چوان ٿو ته جلدي جلدي سبسڪرائب ڪري وٺو منهنجو چينل ته جيئن مان توهان کي نيون نيون وڊيوز ڏيکاريان پنهنجي هن چينل تي. يار پراڻي دور ۾ هڪڙو پراڻو گانو هيو اشوڪ ڪمار جو، ريل گاڙي ريل گاڙي ريل گاڙي چڪ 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 چڪ. هاڻي نئين دور ۾ به ريل گاڏي تي گانو آيو آهي. شريف عباسي تمام پيارو سنگر، اسان جو معصوم سنگر ريڊو. جڏهن به مان هن کي ڏسندو آهيان خبر نه پوندي آهي ته روئي ٿو يا ڳائي ٿو. يار نئون گانو ان جو آيو آ. ريل گاڏي پرينء کي کنيون وئي هلي، باهه منهنجي بدن کي ڏيون وئي هلي ريل گاڏي. ريل گاڏي تنهنجي بدن کي ڪيئن باهه ڏيندي ڀاء؟ ها؟ ڇا اڃا تائين اها ٽانڊن واري ٽرين هلي ٿي يا جيڪا انجڻ ۾ ٽانڊا پوندا، ڪوئلا پوندا پوء هلندي آ ۽ توکي باهه ڏئي وئي؟ عجيب ڳالهه آ. هن گاني ۾ ماڊل جيڪو آهي اهو جهانزيب اسان جو پيارو جاني، جنهن کي پيار ۾ جاني چوندا آهيون ۽ ڪاوڙ ۾ جهانزيب، اهو اهو ماڊل آهي بلڪل. ۽ ڇوڪري جيڪا فيميل ماڊل آهي اها الائي ڪير آهي، نالي جي خبر ناهي مون کي اڃا تائين. ۽ ڊائريڪٽر خبر اٿو هن گاني جي ڪير آهي؟ روبي علي. جي جي ها اها ئي. مان نه هوندس اها ئي. هاڻي توهان ئي ٻڌايو ته ان ۾ ريل گاڏيء جو ڪهڙو ڏوهه ته پرينء کي کنيو وئي هلي. سڄي لوس پائي ته پرينء جي پيء ڪئي ۽ پيء ڏسو ۽ ان جي ڌيء به ڏسو. ڏسو ڏسو ڏسو. ڌيء باقاعدي هاء فاء ٽائيٽس ڪپڙا انهن کي پاتل آهن ۽ پيء ڏسو ويچارو لٺ ۾ ڳنڍ وجهي ڪري نڪتو آهي ڌيء کي ڳولڻ ۽ وڏي ڳالهه آهي ڌيء به وري ريلوي اسٽيشن تي ملي ويس. گهڻي محنت ئي نه ڪرڻي پئي ان کي. مون کي لڳي ٿو بجيٽ ڪونه هوندي پيء جي وڌيڪ ان کي ڌيء کي ڳولڻ جي چڪر ۾. جاني جاني جهانزيب جيڪڏهن ريل گاڏي پرينء کي کنيون وئي هلي ته تنهنجي لاء ڪهڙو مسئلو آهي يار؟ ريلوي اسٽيشن تي هونء ئي ويٺو آهيان، ٻي ڪا ڏسي وٺ. ڇوڪري، تون ڇا ٽرين سمجهيو ڇا؟ هاڻي جانيء جا ڪم ڏسو، هي اسان جي جهانزيب جا. پٽڙيء تي ستو پيو آ، ريل جي پٽڙيء تي ستو پيو آ، انجڻ جي هيٺان ويٺو آ ۽ چوي ٿو ته ريل گاڏي پرينء کي کنيون وئي هلي. وري ويو به آ ته آخري بوگيء ۾ وڃي ڪري چڙهيو آ، جيڪا سڄي خالي هئي. وري خالي بوگيء ۾ ڳولي ٿو پرين ڪاڏي ويو. يار ڇا آهي يار. وري آيو آ ته بابا تون ڳولهه نه ان کي، سڄي ٽرين ۾ ڳولهه. ها؟ وري اچي ڪري سمهي پيو آ. هاڻي سمهڻ سمهڻ آيو آهين هتي؟ ٽرين ۾ سمهڻ آيو آهين؟ بابا جيڪو تون ڪم ڪرڻ آيو آهين تون اهو ڪر. جهانزيب، جهانزيب، جاني تون آخري بوگي ۾ ڇو وڃي ڪري ستين؟ توکي خبر نه هئي اها بوگي آخر ۾ ڪٽي ڇڏيندا آهن، آخري پڇڙي واري جيڪا بوگي هوندي آهي ۽ هو به پڇڙيء جي آبادگارن کي پاڻي ڪونه ٿو ملي، توکي پرين ڪٿان ملندو يار؟ پر ان شاهين کي ڪو روڪي سگهيو؟ اهو شاهين ڇوڪريء جو نالو هو يا شاهين ايڪسپريس جي ڳالهه ٿو ڪري؟ منهنجي خيال ۾ شاهين ايڪسپريس جي ڳالهه ٿو ڪري. ها، ٽرين هلندي آهي جيڪا شاهين ايڪسپريس، ان کي ڪوئي نه روڪي سگهيو. تون روڪين ها، چڙهي ڪري زنجير ڇڪين ها، ڪهڙي وڏي ڳالهه يار. اڙي با هي ڇا؟ هي ڇوڪري ته وڏي هوشيار نڪتي. ٽرين ۾ چڙهي هئي ڳاڙهن ڪپڙن سان ۽ لٿي آ ته وري ڪارا ڪپڙا آهن. اڇا ٽرين ۾ چينج ڪري ورتو هوندائين نه، ڪهڙي وڏي ڳالهه آ نه، ڪري سگهي ٿي، مطلب ڪري سگهي ٿي ٽرين. اڇا ايتري دير ۾ ڇوڪريء صرف هڪڙي ڊريس چينج ڪئي آ ۽ ماشاءالله اسان جو جاني جيڪو ماڊل آهي پنج ڇهه ڊريسون چينج ڪري چڪو آ. ڇوڪري اڃا ايترو پري به نه وئي هئي، هڪڙي بوگي مان لٿي ٻي ۾ چڙهي، ٻي ۾ چڙهي ٽين ۾ چڙهي ڪري لهي آئي، موٽي آيس واپس. تيستائين اڇا ڪپڙا پائي ويٺو آهي پليٽ فارم تي. اهو گانو مان پنهنجي هڪڙي پٺاڻ دوست کي ڏيکاريو. مان چيومانس لالا ديکو يي ڪيسا زبردست گانا هي، ڪيسا زبردست ويڊيو بنايا هي. ته خبر اٿو هن ڇا چيو؟ او يار لڙڪي سي زياده تو لڙڪا خوبصورت هي، اگر مين اس ڪا باپ هوتا تو لڙڪي ڪو ڇوڙ ڪي لڙڪي ڪو اٺا ڪي لي جاتا.